أجمعين. أيها الإخوة الكرام، أيتها الأخوات الفضليات، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. باسم جمعية الأندلس أحييكم وأشكركم جزيل الشكر على الحضور وتلبية الدعوة، وأرحب بكم مرة أخرى في ليلة إيمانية متميزة مع فضيلة الشيخ محمد عبد العزيز غنيم في محاضرة تحت عنوان قيمة العمل الصالح في الإسلام. نرحب بفضيلة الشيخ وبالإخوة المرافقين له. الأخ محمد من مدينة بوسي سان جورج، فاعل في مسجد بوسي سان جورج، وكذلك الأخ عبد الحميد إمام بمدينة غومنفي. نرحب بهم. فقط للإشارة، كما تعلمون فضيلة الشيخ واعظ عام بالأزهر الشريف، وكذلك عضو بلجنة الفتوى به. ولكي بالنسبة يعني إن شاء الله البرنامج الأمسية سيكون في البداية إن شاء الله كما قلت، يعني المحاضرة إن شاء الله، بعدها سنخصص إن شاء الله حصة لأسئلة، فمن كان لديه يعني أسئلة فليتفضل، ما فيهاش مشكل. وبعدها إن شاء الله سوف نصلي صلاة العشاء ونختم أمسيتنا إن شاء الله بدعاء. وجزاكم الله بخير، ونسأل الله سبحانه وتعالى أن يفتح علينا جميعا بفتح العارفين. ولكي لا أنسى إخوتي الناطقين باللغة الفرنسية، donc je disais pour les frères francophones, je vous remercie pour votre présence et au nom de l'association Andalus, je vous remercie encore une fois et je vous souhaite la bienvenue dans une soirée spirituelle en présence donc du Cheikh Mohamed Abdel Aziz Ghouneim, dans une conférence sous le thème de la valeur donc de la bonne œuvre en islam. Jazakumullahu bikhair. Et le programme sera comme suit, donc la conférence, et elle sera suivie par une séance de questions-réponses avec Cheikh, et par la suite, Inch'Allah, nous allons faire Salat al-Isha, et nous clôturons, Inch'Allah, notre soirée par un dua. Wa jazakumullahu anna kulla khair, wa taqabbalallahu minna wa minkum. Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. الحمد لله الذي جعل للعلماء أعلاما وثبت لهم على الصراط المستقيم أقداما وجعل مقام العلم أعلى مقاما وفضل العلماء بإقامة الحجج العلمية ومعرفة الأحكام، فهم أي العلماء أهل المحاضرة والإلهام، وأنار للعارفين لطائف سره فشغلهم عن جميع الأنام. نحمده سبحانه وتعالى الملك الواحد العلام، ونشكره على ما عمنا جميعا بالمزيد من الأنعام والأفضال، أياما كلما نودي أجاب، ومن بجلاله يمشي السحاب، ويا من رد يوسف بعد بعد وكان أبوه ينتحب انتحاب، ويا من خص أحمد واصطفاه صلى الله عليه وآله وسلم وأيده بالرسالة والكتاب. ونصلي على المبعوث رحمة للعالمين الذي أرسله ربه بشيرا ونذيرا إلى الناس أجمعين، أرسله ربه ليخرج الناس من الظلمات إلى النور بإذن ربهم إلى صراط العزيز الحميد، أرسله ربه ليكون حجة على البشر جميعا في أنه بلغ الرسالة وأدى الأمانة ونصح للأمة فكشف الله به الأمة، فاللهم اجزه خير ما جزيت نبيا عن أمته ورسولا عن رسالته، وارض اللهم عن أصحابه جميعا نجوم المهتدين ونجوم المعتدين، وعلى أزواجه أمهات المؤمنين وعلى آل بيته، رحمة الله وبركاته عليكم أهل البيت إنه حميد مجيد، وعنا معهم جميعا من الحاضرين والحاضرات بإحسان إلى يوم الدين. ثم أما بعد، فطبتم وطاب ممشاكم وتبوأتم من الجنة منزلا، وجعله الله في ميزان حسناتكم جميعا، وتقبل الله
الإسلامي المنير. من بنى مسجدا أو بيتا لله بنى الله له بيتا في الجنة. فهنيئا لكم جميعا، اجعلونا ضيوفا عندكم في الجنة يوم لا ينفع مال ولا بنون إلا من أتى الله بقلب سليم. محاضرة اليوم تتعلق بقيمة العمل الصالح. والعمل الصالح ينفع الإنسان في الحياة وبعد الممات. العمل الصالح ينفع الإنسان يوم لا ينفع مال ولا بنون. العمل الصالح قيمته تظهر على عين الحياة وتظهر أيضا بعد الممات. العمل الصالح قيمته لا تتعلق بالشخصية، فلا تتعلق بالشخص الذي عمل العمل الصالح فقط، وإنما تتضاعف وتخترق وتزداد لتذهب له ولذريته ولأحفاده. قال تعالى: وأما الجدار فكان لغلامين يتيمين في المدينة وكان تحته كنز لهما وكان أبوهما صالحا فأراد ربك أن يبلغا أشدهما ويستخرجا كنزهما رحمة من ربك وما فعلته عن أمري. قال علماء التفسير: وكان أبوهما صالحا هو الجد السابع، وبعض علماء التفسير قال هو الجد الرابع عشر. قال تعالى: وليخشى الذين لو تركوا من خلفهم ذرية ضعافا خافوا عليهم فليتقوا الله وليقولوا قولا سديدا. إذن فالعمل الصالح قيمة متبادلة، كنز متوارث يلحق بالأبناء والأحفاد. قال صلى الله عليه وآله وسلم: إذا مات ابن آدم انقطع عمله إلا من ثلاث. كان أعلم البشرية باللغة العربية صلى الله عليه وآله وسلم لم يقل في الحديث إذا مات ابن آدم انتهى عمله، وإنما قال انقطع. والحبل إذا انقطع يجوز للإنسان أن يوصله مرة أخرى. فإذا مات ابن آدم انقطع عمله هو إلا من ثلاث. هذه الثلاث ذكرت لضرب المثل، لبيان الضر الذي يسلكه الإنسان في حياته. فقال: ولد صالح يدعو له. قال العلماء: ليس المقصود بالولد هو الولد الصلب، وإذا قلنا بهذا فلن يدخل في معنى الحديث بالضمنية من ليس له ذرية. الإسلام أوسع وأشمل من هذا. فالمعلم والمدرس مرب فاضل، فكل من درس لهم وكل من علمهم هم أولاد له. فعندما تتذكر معلمك أو مدرسك الذي درس لك فهو في ميزان حسناتك. ولد صالح يدعو له أو علم ينتفع به. مشاركة الإنسان في بناء مسجد، وهذا المسجد سيخرج كوادر، وهؤلاء الكوادر سيطوفون الأرض ويكون لهم تلامذة ويعلمون، وهؤلاء التلامذة سيعلمون تلامذة أخرى، وسينتشر العلم. وهذا
كله في ميزان حسناتك من باب العمل الصالح. صدقة جارية تصدقت في بناء مسجد، أو شاركت امرأة أرملة في معيلة أسرتها، أو تصدقت على ولد يتيم شاركت في بنائه. والإنسان بنيان الرب، ملعون من هدمه. فأسس هذا الولد تأسيسا سليما شرعيا يصب في ميزان حسناتك. الحسنات لا تتعلق بالمشايخ والعلماء والأئمة فقط، وإنما تربية الأولاد وإطعام أهلك من مال حلال صدقة أيضا. وفي بضع أحدكم صدقة، كلام النبي صلى الله عليه وآله وسلم. فقالوا يعني أو يأتي الرجل أهله ويأخذ حسنات؟ قال أرأيت لو وضعها في حرام؟ لو وضعها في حرام يأخذ سيئات ولا لا؟ يأخذ سيئات. إذن فلو وضعها في حلال بمفهوم المخالفة، لو وضعها في حلال يأخذ حسنات. والعمل الصالح يرفعه. قال تعالى: المال والبنون زينة الحياة الدنيا ولكن الباقيات الصالحات خير عند ربك ثوابا وخير أملا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله. Le chef dit louange à Allah subhanahu wa ta'ala qui a fait des savants des références pour les humains et qui a mis la valeur de la science au plus haut degré. Nous le remercions de ce qu'il nous a donné pour qu'il nous donne plus, subhanahu wa ta'ala. Puis chef, il a dit, Allah subhanahu wa ta'ala, il a envoyé notre cher prophète Mohammed sallallahu alayhi wa sallam pour faire sortir les gens des ténèbres à la lumière par la permission divine. Il a, sallallahu alayhi wa sallam, il a transmis le message et selon la plus parfaite transmission. Nous prions Allah subhanahu wa ta'ala de le récompenser pour sa communauté et pour le bien qu'il nous a apporté, sallallahu alayhi wa sallam. Puis après, il nous dit, je prie Dieu pour qu'il purifie vos âmes et qu'il purifie vos pas à la mosquée, et ainsi que les frères qui veillent sur cette belle mosquée, masha'Allah. Qu'Allah subhanahu wa ta'ala les récompense. Le prophète sallallahu alayhi wa sallam dit, celui qui construit une maison pour Allah subhanahu wa ta'ala, Allah lui construit une maison au paradis. Au paradis ce jour-là, où nul ne sera bénéfique pour nous, ni notre argent, ni nos enfants, sauf si on vient auprès de Dieu avec un cœur pur. Qu'Allah fait que ce soit tout ça dans nos hasanats, dans le compte de nos hasanats. Excusez-moi une seconde, peut-être je me suis perturbé un petit peu des feuilles. Voilà. Donc la valeur, le sujet c'est la valeur du bon œuvre. Le bon œuvre, mes frères, mes sœurs, il est bénéfique pour nous, pas uniquement dans cette vie, mais dans cette vie et dans l'au-delà. Dans l'au-delà, aussi la valeur de bonne œuvre, elle est manifestée, on la voit sur notre vie et aussi après la mort. Et cette valeur ne dépend pas uniquement de la personne qui fait les bonnes œuvres,
Parce que celui qui fait des bonnes œuvres, les récompenses, ils atteignent ses enfants et ses descendants. Vous connaissez tous le verset dans la sourate la caverne, Al-Kahf, où Allah Azza wa Jal, il parle de ce mur, donc quand le Khadir qui l'a reconstruit, il dit la raison parce qu'il y avait un trésor sous ce mur. Il dit, et leur père, il était quelqu'un de pieux, il faisait des bonnes œuvres. Et les savants de l'exégèse, ils disent c'est pas leur père direct, mais c'est l'aïeul, le 7e grand-père. Et on a d'autres qui disent le 14e aïeul de ses enfants. Donc les bonnes œuvres, c'est un trésor qu'on le laisse pour les générations à futur. On fait le lien, on travaille pour les enfants de nos enfants. Inch'Allah. Le prophète sallallahu alayhi wa sallam dit, quand le fils d'Adam meurt, toutes ses œuvres s'interrompent, sauf 3 choses. Le prophète sallallahu alayhi wa sallam, il était le meilleur de la créature, le meilleur connaisseur de la langue arabe. Il n'a pas dit intaha, il n'a pas dit s'achève, s'arrête. Il a dit inqata, veut dire s'interrompre, comme une corde. Quand il est interrompu, on peut l'attacher des 2 côtés. Donc il a dit ces 3 choses. Le premier, c'est un enfant pieux qui prie Dieu pour lui. Et là aussi, ce n'est pas uniquement le fils biologique, mais l'islam, alhamdoulilah, est plus vaste que ça. Chaque personne qui a des élèves, qui a transmis un savoir, tout ça, c'est ses enfants. Et tous ces gens-là, quand ils font le dua, ça lui arrive, Inch'Allah, après sa mort, il le trouvera dans le compte de ses hasanats. Deuxième, il a dit le prophète sallallahu alayhi wa sallam, une science utile à l'humanité. Donc une science qui a, bien même si on ne donne pas de science, mais on participe par exemple à la construction d'un édifice tel que cette mosquée, on participe en quelque sorte à transmettre le savoir à des enfants qui vont devenir plus tard, Inch'Allah, des cadres religieux musulmans qui vont transmettre un savoir à leurs disciples et ainsi de suite. Et le jour du jugement, on sera étonné de toutes les hasanats qu'on trouvera auprès d'Allah subhanahu wa ta'ala. Et une sadaqa jariya, la 3e, une aumône perpétuelle qui continue dans le temps. Ça veut dire aider une femme orpheline, une femme veuve à subvenir aux besoins de sa famille, parrainer un orphelin, c'est construire une personnalité et un musulman, Inch'Allah, pour pouvoir, avec notre argent, être éduqué cet orphelin, une bonne éducation, et tout ça, on le trouvera le jour du jugement dans nos comptes de hasanat. Donc, quand on dit éduquer ses enfants, ça ne veut pas dire qu'ils vont être, ça veut dire éduquer, il ne faut pas s'arrêter à l'éducation et la formation, que ce soit des imams ou des mashayikh. Non, l'éducation des enfants, dans tous ces aspects, c'est quelque chose de hasanat. Le prophète sallallahu alayhi wa sallam va plus loin pour nous montrer ses bonnes œuvres. Il nous dit même quand on est avec nos épouses dans notre relation intime, c'est une hasanat, c'est une sadaqa, c'est une aumône. Les compagnons sont étonnés, ils disent Ya Rasulullah, mais c'est notre plaisir personnel. Le prophète sallallahu alayhi wa sallam leur a dit, voyez-vous, c'est quelqu'un fasse cet acte dans le haram, est-ce qu'il aura des péchés? Ils ont dit oui. Il a dit, quand il le fait dans le halal, Allah subhanahu wa ta'ala lui inscrit les hasanat. Il a fini par dire ce verset, Allah azza wa jalla dit, wal amal as-salihu yarfa'u, c'est-à-dire Allah azza wa jalla, il élève la bonne œuvre. ولذلك لا تحقرن من المعروف شيئا. فقد يعتقد الإنسان أن هذا الفعل فعل صغير، هو صغير من وجهة نظره، لكنه قد يكون كبيرا عند الله سبحانه وتعالى، وقد ترتقي به وترتفع في الجنان العلى. وعلى الناحية الأخرى أيضا قد يفعل الإنسان الفعل أو يعمل العمل ويحتقره ويظن أنه لم يفعل شيئا، ولكن هذا الفعل أو هذا العمل
يهوي به في النار 70 خريفا. لذلك قعد العلماء أن العمل الصالح يحتاج إلى نية وإخلاص. وقال الشافعية، علماء الشافعية قالوا بأن نية بلا عمل خير من عمل بلا نية. فالإنسان يساب على نيته، فقد ينوي الإنسان أن يفعل الخير ولا يفعله فيأخذ حسنة، وقد يهم الإنسان بأن يفعل الشر، يفعل الحرام ولا يفعله فيأخذ حسنة. ولذلك قال صلى الله عليه وآله وسلم: إنما الأعمال بالنيات فجددوا النوايا، ترتقوا وترتفعوا وأخلصوا في العمل. قال تعالى: وما أمروا إلا ليعبدوا الله مخلصين. فأساس العمل الصالح النية والإخلاص. دائما ما نجدد النوايا، والنية محلها القلب، وهي في اللغة القصد، أن الإنسان يقصد إلى الشيء. وفي الاصطلاح أو في الشرع هي قصد الشيء مقترنا بفعله، فإذا لم يفعله سمي همًا، أن الإنسان يهم بالشيء لم يفعله فسمي همًا. أما النية قصد الشيء مقترنا بفعله. ولذلك عند الشافعية ما من باب من أبواب الفقه إلا وتجد الركن الأول النية، ركن ركين أساس عند الشافعية. ما من عمل إلا ولا بد له من نية. ثم يأتي الإخلاص، والإخلاص هو مسألة قلبية لا يطلع عليها شخص ولا يعرفها إنسان، وإنما هي شيء بينك وبين الخالق سبحانه وتعالى. ونحن نحكم بالظواهر، والله سبحانه وتعالى يتولى السرائر، فهو يعلم بالبواطن، يعلم بما هو داخل الإنسان. ونحن الآن في شهر عظيم هو شهر رجب من الأشهر الحرم. لم يبقى إلا القليل وندخل إلى شهر رمضان المبارك الذي تتضاعف فيه الأعمال وتتسابق فيه الخيرات وتتضاعف الهمم، ويبحث الإنسان عن أي عمل صالح يفعله حتى يتضاعف عنده الأجر والثواب. ولذلك الإيمان يزيد وينقص، فكلما دخل الإنسان في شهر الصيام كلما ارتقى وارتفع. فتجد أن الروحانيات والقوى الخفية في شهر رمضان تأخذ بالإنسان لترتقي به. صلاة التراويح جماعة لا يتكاسل، يذهب إلى صلاة التراويح حتى وإن كانت تنتهي في الساعة الواحدة ليل، يذهب. تحفيز الهمم، يريد أن يختم القرآن مرتين أو 3 مرات في شهر رمضان. كان الإمام الشافعي يختم القرآن في شهر رمضان 60 مرة، 60 مرة في شهر رمضان. وكان الإمام أبو حنيفة يقرأ القرآن كله في ركعة، القرآن كل القرآن يقرأه في ركعة واحدة. 4 قرأنا القرآن في ركعة، 4 أشخاص قرأوا القرآن في ركعة، منهم سيدنا الإمام أبو حنيفة، وطبعا سيدنا عثمان بن عفان، سيدنا تميم الداري،
سيدنا سعيد بن جبير، وكلكم يعني أفاضل تعرفون قصصهم، قرأوا القرآن في ركعة. فالتسارع في الخيرات في شهر رمضان يكثر، فروحانيات الإنسان تعلو فيزيد الإيمان. عمل صالح، والعمل الصالح يرفعه. فكان الصحابة يستعدون لاستقبال رمضان من شهر رجب، وكان النبي يصوم في شهر رجب. وشهر رجب حدثت فيه رحلة الإسراء والمعراج، وصعد النبي صلى الله عليه وآله وسلم إلى حيث سمع صريخ